ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ئالدى بىلەن ئۇيغۇر ياۋروپا ئانسامبىلىغا ۋاكالىتەن بارلىق ۋەتەنداشلارنىڭ يېڭى يىلىنى قىزغىن قۇتلايمەن. ھەممىڭلارنىڭ ئەزىز تەنلىرى سالامەت بولسۇن. ئىنشائاللا، 2021-يىلى مىللىتىمىزگە خەيرلىك بىر يىل بولغۇسى. ئەمدىكى ئاساسلىق مەزمۇنغا كەلسەم، ئانسامبىلىمىز قۇرۇلغان ۋاقىتتا ئۇيغۇر چالغۇ ئەسۋابلىرىنى ياش ئۆسمۈرلەرگە، ھەۋەسكارلارغا ۋە ئۆگەنگۈچىلەرگە ئۆگىتىمىز دېگەن بىر ۋەدىمىز بولغان ئىدى. ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن بۇ ۋەدىمىزنى ئەمەلگە ئاشۇرالماي قالدۇق. چۈنكى ئوقۇتۇش ماتېرىيالى ۋە بەزى مۇناسىۋەتلىك شەرت-شارائىتلار ھازىر بولمىغانلىقى ئۈچۈن. ئۇيغۇر ياۋروپا ئانسامبىلىنىڭ تارمىقىدىكى مۇختەر مېدىيا دۇتار دەرسخانىسىغا خۇش كەلدىڭىز. بۈگۈنكى دەرسىمىز ئىككى تېما ئۈستىدە بولىدۇ. بىرىنچىسى، دۇتارغا تارنى قانداق سېلىش. ئىككىنچىسى، تارنى سېلىپ بولغاندىن كېيىن دۇتارنى تۈزۈش. مۇشۇ ئىككى تېما بولىدۇ. دۇتارغا تار سالغان ۋاقتىمىزدا مۇشۇ قۇلاقتا تۇرغان، يەنى پەي تارى دەپ ئاتىلىدۇ بۇ. مۇشۇ تاردىن تەخمىنەن 1 مېتىر 35 سانتىمېتىر ئۇزۇنلۇقتا كېسىمىز، ئىككى پارچە قىلىمىز. مەسىلەن، مۇشۇ 1 غېرىچ، 1 غۇلاچ بولغان ۋاقتىدا 1 مېتىر 30 ئەتراپىدا كېلىشى مۇمكىن. مۇشۇنىڭدىن ئىككىنى، 2 غۇلاچ كېسىمىز، تارىمىزدىن كېسىپ، بۇنى ئىككىگە بۆلىمىز، ئوتتۇرىدىن ئىككىگە بۆلىمىز. تەڭمۇ تەڭ قىلىپ، مانا مۇشۇنىڭغا ئوخشاش تەڭ قىلىپ، ئىككى ئۇچىدىن. ھازىر تارىمىز تەڭ بولدى ئاساسىي. تەڭ بولغاندىن كېيىن ئوتتۇرىدىن كېسىمىز. كېسىپ تارىمىزنى ئىككى پارچە قىلدۇق. ئىككى پارچە قىلغاندىن كېيىن بىرىنچى پارچىسىنى مانا قولۇمدا كۆرسەتكىنىمدەك يېقىنراق ئەكېلىپ كۆرسىتەي. مۇشۇنداق شەكىلدە ئۇچىنى مۇنداق چىگىۋېتىمىز. بۇنى چىگىپ، يېقىنراق كۆرسىتەي. چىگىپ، مۇشۇنداق ھالەتتە چىگىمىز. بۇ تەرىپىنى دۇتارنىڭكى ئىلغۇچىغا ئاسىمىز. ما تەرىپى، يەنى قۇلاق تەرىپىدە بولىدۇ. ئىككىلى تارىمىزنى مۇشۇنىڭغا ئوخشاش شەكىلدە چىگىۋالىمىز. مانا، ئازراق مۇشۇنداق چىقىرىپ، ئازراق چىقاردىم، بۇ يەردىن يۆگەپ ئەكېلىپلا، مانا، مۇشۇنداق شەكىلدە تارىمىزنى چىگىۋالدۇق. چىگىۋالغاندىن كېيىن دۇتىرىمىزغا سالىمىز. باشتا قايسى تەرەپتىكى تارنى سالساق بولاۋېرىدۇ. مۇشۇنداق شەكىلدە تارىمىزنى سالىمىز. بۇ يەردە بىر تارنى بېسىپ تۇرىدىغان بىر پەدە بار. بۇ تارنى بېسىپ تۇرىدۇ. بۇنىڭغا ئازراق نېمىدە، بۇ يەردىن ئازراق يوچۇق ئېچىپ، ئاسان كىرگۈزۈش ئۈچۈن تارنى، مانا، يېنىدىن مۇنداق كىرگۈزىمىز. تارىمىز، بىرىنچى تارى كىردى. ئىككىنچى تارىمىزنىمۇ تارنىڭ تار ئىلغۇچقا ئىلىمىز. تار ئىلغۇچ مانا، تار ئىلغۇچقا ئىلىمىز. مۇشۇنداق شەكىلدە ئىلغاندىن كېيىن يەنە ئوخشاش شەكىلدە يەنە مۇشۇ ياقتىن ئۆتكۈزىمىز. باياتىن تەس بولغاندا ھازىر يەنە قاچىنى كىرگۈزۈپ تۇرۇپ، چۈنكى ئازراق بوشلۇق بولۇشى كېرەك. بوشلۇقنىڭ يېنىدىن ئۆتكۈزسەك ئاسان بولىدۇ. خوش، تارىمىزنى ئۆتكۈزۈۋالدۇق. تارىمىزنى ئۆتكۈزۈپ ئالغاندىن كېيىن باشتا ھېچقانداق قىلماي بۇنى دۇتارنىڭ قۇلىقىغا چىرايلىق شەكىلدە، مۇنداق شەكىلدە يۆگەيمىز. مۇشۇ قۇلاققا مۇنداق چىڭ تۇرسۇن دەپ مۇنداق شەكىلدە يۆگەيمىز. بىرنى يۆگىدۇق. ئىككىنچىسىنىمۇ ئوخشاش شەكىلدە يېقىنراق ئەكېلىپ كۆرسىتەي. ئىككىنچىسىنىمۇ ئوخشاش شەكىلدە مانا قۇلاققا چىڭ شەكىلدە يۆگەيمىز. يۆگەپ، قۇلاقنى ئوڭغا مۇنداق چىڭىتىمىز. ئىككىلى قۇلاقنى مۇشۇ ئوڭ تەرەپتىن ئوڭغا چىڭىتىپ، ئازراق چىڭىتىپ قويىمىز. چۈنكى بۇ يېڭى تار بولغاچقا، بۇ ئەمدى بۇ داۋاملىق يېنىپ تۇرىدۇ ئەمدى. يېنىپ تۇرغاچقا، دۇتارنى بىر ئازراق چىڭىتىپ، ئازراق قويىمىز. قويغاندىن كېيىن بىراز يېنىشىدۇ بۇ. يېنىشقا ئازراق نەچچە قېتىم مۇجۇپ، مانا تارنى مۇنداق مۇجۇش ئارقىلىق تارنى ياندۇرىمىز. ئوكەي. ئەمدى تارنى ياندۇرغاندىن كېيىن خەرىكىمىزنى سالىمىز جايىغا. خەرىكىنى سېلىپ، دۇتارنىڭ قۇلىقىنى يەنە تولغاپ، مەلۇم ھالەتتە مۇنداق مۇجۇپ بېرىمىز. ئىككىلىسىنى تولغاپ مۇجۇپ بېرىمىز. بۇ ھالەت، ھازىرقى ھالىتى بۇ تۈزۈكسىز ھالەتتە بۇ ئەمدى. يېڭى تار بولغاچقا بۇ داۋاملىق سوزۇلۇپ تۇرىدۇ. بۇنى داۋاملىق مۇنداق مۇجۇپ، قايتا-قايتا تۈزگەندىن كېيىن، بۇ ھازىر تۈزۈكسىز ھالەتتە، تۈزۈكسىز. مانا مۇشۇ ئۇسۇلدا دۇتىرىمىزغا تارىمىزنى سالىمىز. ھەم تۆۋەندە دۇتارنى قانداق تۈزىمىز دېگەن ئىككىنچى مەزمۇننى سۆزلەيمەن. باياتىن دۇتارغا تار سېلىشنى ئۆگىنىپ چىقتۇق. ئەمدى شۇ سېلىپ بولغان تارىمىزنى قانداق تۈزىمىز دېگەن تېمىدا قىسقىچە توختىلىپ ئۆتەي. دۇتارنى تۈزۈشنىڭ ئادەتتە ئىككى خىل ئۇسۇلى بار. كۆپ ھاللاردا كۆرۈپ تۇرغىنىڭىزدەك نورمال تۈزەش دەپ ئاتىلىدۇ. يەنى بىرىنچى تارىسى رەي، يەنى دى ئاۋازىغا، ئىككىنچى تارىسى سو ئاۋازىغا، يەنى گى ئاۋازىغا تۈزۈلىدۇ. ئىككىنچى خىل تۈزەش ئۇسۇلى، يەنى چوڭ تۈزەش دەپ ئاتىلىدۇ. چوڭ تۈزەش ئاتۇش ئاھاڭلىرىغا چالغان ۋاقتىمىزدا كۆپرەك ھاللاردا چوڭ تۈزەشكە تۈزىمىز. بۇ چوڭ تۈزگەن ۋاقتىدا بىرىنچى تارنى يەنە ئوخشاشلا رەي، يەنى دى ئاۋاز تۇرۇۋېرىدۇ ئوخشاش. ئىككىلى خىل تۈزۈشتە. ئىككىنچى تارىمىزنى لا ئاۋازىغا، يەنى ئاغا ئۆزگەرتىمىز. ھازىرقى دۇتارنىڭ مۇشۇ ھالىتى مۇشۇ، رەي، دى ئاۋاز، ئىككىنچىسى سو ئاۋاز، گى ئاۋاز. مۇنداق شەكىلدە چىقىدۇ. ياكى قۇلاق بىلەن خاتا توغرىلىقىنى بىلىش ئۈچۈن دۇتارنىڭكى مۇشۇ پەدىسىنى، يەنى ئۈستىدىن سانىغاندا ئالتىنچى پەدىنى بېسىپ تۇرۇپ ئۇرغان ۋاقتىدا دۇتاردىن ئوخشاش ئاۋاز چىقىدۇ. بۇمۇ بىر توغرا خاتاسىنى بىلىشنىڭ بىر ئۇسۇلى. يېڭى تار بولغاچقا داۋاملىق يېنىپ تۇرىدۇ، شۇڭا. ئۈچىنچى، ھازىر دىگىتال دۇنيا بولاپ كەتتى. شۇڭا بۇ تۈرك قېرىنداشلىرىمىز تۈركىيەدە بىر ئەقىللىق تېلېفونغا بىر ئاپنى كەشىپ قىلىپ چىقارغان. بۇ ئاپنىڭ ئىسمى باغلىما تۇنېر دەپ ئاتىلىدىكەن. بۇنى ئەپ ستورىدىن قىلساڭلار مۇشۇنداق كۆرۈنىدۇ. ئاندىن كېيىن مانا بۇنىڭ ئۈستىدە سو، لا، رەي دەپ مۇشۇ تۈركلەرنىڭ سېزى، باغلىمىنىڭكى سېزىغا تۈزۈلگەن، بۇنىڭغا دۇتارغا ئىشلەتسەكمۇ بولىدۇ. مەسىلەن، رەينى باستىم. رەي. مانا رەي ئاۋازى مانا مۇشۇ. بۇنى ئاڭلىغاندىن كېيىن دۇتىرىمىزنىڭكى رەينى باسىمىز. مانا ئازراق يېنىپ كېتىپتۇ. مانا. مانا. رەي ئاۋاز. لېكىن ئۈستىدىكى سو، يەنى گى ئاۋاز باستىم ھازىر. رەي سو ئاۋازغا مانا تۈزدۇق. ئىككىنچى خىل تۈزەش ئۇسۇلى چوڭ تۈزەش، يەنى ئارتىش ئاھاڭلىرىغا. بۇنداق بولغاندا بىرىنچى تارنى ئېيتىشمايمىز. ئىككىنچى تارىمىزنى لاغا تەڭشەيمىز. لاغا تەڭشىگەن ۋاقتىمىزدا، يەنى ئا، لا، لا مۇشۇ يەردە بولدى مانا. مانا لا. ئاندىن باسقاندىن كېيىن ئاۋازنى ئاڭلاپ. ئىككىنچى تارىمىز لاغا تەڭشەلدى. مۇشۇ ئاۋاز، لا ئاۋاز مانا. ھازىر دۇتىرىمىز ئارتىش ئاھاڭلىرى تەڭشەلدى. مانا مۇشۇ ئۈچ پەدە دېگەن ئارتىش ئاھاڭى مۇشۇنداق ئاھاڭلارغا چالغان ۋاقتىدا چوڭ تۈزەشكە تۈزىمىز. نورمال تۈزۈشكە ياندۇرۇش ئۈچۈن ئالدىدىكى تار بىلەن ئېيتىشمايمىز. كەينىدىكى بوم تارىمىزنى كەينىگە ياندۇرىمىز. ياندۇرساق، رەي بىلەن سو ئاۋازى كېلىدۇ. مېنىڭچە مۇشۇ ئۇسۇللاردا ئۆگەنگۈچىلەر دۇتارنى تۈزسە بولىدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، ئاۋازنىڭ توپتوغرا بولۇشىنى كاپالەتكە ئىگە قىلىش ئۈچۈن، يەنى مۇشۇ ئاپقا مۇراجىئەت قىلىشىمىز مۇمكىن. دېگىنىمدەك، باغلىما تونى مۇشۇنداق شەكىلدە كۆرۈنىدۇ. بۇنىڭدا ئاپنىڭ چۈشكەندە ئاينداق بىر شەكىلدە كۆرۈنىدۇ. شۇڭا بارلىق ئۆگەنگۈچىلەر مۇشۇ ئىككى خىل مەزمۇندا دۇتارنى تۈزۈش ۋە تار سېلىش توغرىسىدا سۆزلىدىم. مېنىڭچە ياردىمى بولار دەپ ئويلايمەن. تەجرىبەم بولمىغانلىقى ئۈچۈن سۆزلىگەن دەرسلىرىمدە خاتالىقلاردىن خالىي بولغىلى بولمايدۇ. ئىنشائاللا داۋاملىق بىرگە ئۆگىنىمىز. ھەممىمىزنىڭ تەنلىرىنى ئاللا ئىگىمىز سالامەت قىلسۇن. خەير خوش.